السلام علیکم، ساگر ملٹی چینل ءِ درائیں چاروکاں، چون شما جوڑ وشی؟ اللہ شما مدام جوڑ وش برابر سلامت بکن۔ بیا ما شمارا یک خاکے پیش داریں، آ خاکے تہا مئے ازمکار چو اے وڑا آیا، حلیم رشید، لال جان، رفیق کمانڈو، احسان دانش، خاکے نامے وامدار، بیا چار۔ ہمے وڑے نا، کار مار نے۔ تو حال بکن، تو مرچا چو؟ منی چو، مچ منی دو بیڑی منا گونا، مچارا کایاں قبرستان نیما کشانے نا، شمے بھی موڑا پاس کنا۔ اڑے شر۔ شمبے، اے کئے نشتہ گریوگا یار؟ یار تو پرچا مرتے یار، تو مرتے منا برباد کشتے یار۔ یار تو مہ مرتے من تجھے کاربار برباد کتو یار۔ تو شتے ما چشے ما ہوٹل نانی وارت نکنے یار۔ ہو وڑے، ما امبیگا گوزاں، اے پٹھان ہمے قبر ءِ سرا نشتہ گریوگا ایں۔ برے ایشا جستے کنیں، بارے اے بزے، بارے کئے مرتا برے۔ تو یار چو پرچا کو؟ تو چوش مکتے یار، منا برباد کشتے تو یار۔ او یار، یار، او خدا پاکا۔ یار تو چو مکتے یار، تو منا برباد کشتے یار۔ او خدا پاکا۔ پٹھانی تئی بیارتیں زاناں مرتہ، تو ادا گریوگا ئے سوبیگینے؟ ارے بھئی بیات دے ترا چی ہے، برو تئی کارا کن۔ گڑا بلکہ تئی لوگی بی۔ ارے تئی لوگی بچے بدوا دے برو کن بزا چی۔ یار۔ ان بھیا بلکہ تئی سنگتے۔ ارے سنگت دے برو کن بشو تئی کارا کن پچ برو کن بے۔ گڑا تئی چی ہے؟ یار، یہ منی وامدار ہے۔